بسم الله الرحمن الرحيم. ابن خدای پر دلوان کار. يا أيها النبي إذا طلقتم النساء فطلقوهن لعدتهن وأحصوا العدة واتقوا الله ربكم لا تخرجوهن من بيوتهن ولا يخرجن إلا أن يأتين بفاحشة مبينة وتلك حدود الله ومن يتعد حدود الله فقد ظلم نفسه لا تدري لعل الله يحدث بعد ذلك أمرا. ای پیغمبر اگر تا او خودان باورا ویا هین جنت خو بردن هین الدم پاقجیه و بری چونانکوان وان بردن و هین دم عدا ابهجمرن دا هین دم زفراندن بزانن اگر هاتو هوا ویا وان بزفرینن و هین اج خدای خو بترسن هین جنت بردای اجوان خانیا در نیخن یت اولت آکنجی حتى عدة وان خلاص نبن وعدة سي جوانت بنفيجينا او جن تنبن يت بچيك ويتش عزرا كفتين ويت بحملة وبوان چنابت او جي اجوان خانيا دركفن هنگي تنبت اگر او كريتيا كاشكرا بكن و او احكام يت خودنا وي او بو بن يتخو داناينا و هچي پل تخيبت خود بدانت اوی زورداری لنفسا خو کر و بروی داهیلا که تو ای اوی تجن بردای نزانی بلکی خود پشتی و بردانه تشتکی بکت السر هزرا تنبت و جاتو جنکا خو بزغرینیه فإذا بلغن أجلهن فأمسكوهن بمعروف أو فارقوهن بمعروف وأشهدوا ذوي عدل منكم وأقيموا الشهادة لله ذلكم يوعظ به من كان يؤمن بالله واليوم الآخر ومن يتق الله يجعل له مخرجا. وجا اگر او جنت هوا برداین گهشتن دیماهی عدت خو هین په جوانی و جامری وان بزفرینن و خرجی وان بدنه یان جهین حق وان بدنه وان بردن بیکو هین زیان بگهینه و هین دو ظلامت خویت عادل السر زفراندنه یان بردانه بکنه شاهد و هین گلی شاهدا بو خوده نبو چتشت دی شاهده بدن او خود فرمان پیل هوا کری او مفای جد بینتن یه باوری بخوده و رجا دیماهی اینایی و هچیش خوده بترست و کاری بفرمانوی بکت هر تنگاویه که هبت خوده دویجی داره خط ويرزقه من حيث لا يحتسب ومن يتوكل على الله فهو حسبه إن الله بالغ أمره قد جعل الله لكل شيء قدرا. و جریک که او چه هزر بو نکت ده درگهت رزقی بوی وکت و هچی خوبه التبهیویا خوده و او تیروی هیا که خمتوی نهیلت هندی خوده یا فرمانا خوبه کت اینت چش دستوی در ناکوت و چو کاروی بیزار ناکن خوده بو هر تشتکی دمک دانایا او دگهته و قدرك بودانايا أو جدار باصنابت. واللائي يئسن من المحيض من نسائكم إن ارتبتم فعدتهن 3 أشهر واللائي لم يحضن وأولاة الأحمال أجلهن أن يضعن حملهن ومن يتق الله يجعل له من أمره يسرا.
و او جنت بردای یتجبر جی خوی مزن اج بنویجی بهیوی بوین اگر هین تیدا کفتنه گمانه و هوا نظانی حکم وان چیه عدت وان سه مهن و اوید بچیک یت هشتا نکفتینه بنویجیه عدت وان جی سه مهن و او جنت بحمله عدت وان او حمله خو بدانن و هچیش خود بطرست و فرمانتوی بجه بینت او الدنیای و آخرت کاروی بویده بصاناهی اخت. ذلك أمر الله أنزله إليكم ومن يتق الله يكفر عنه سيئاته ويعظم له أجرا. افهاتیه گوتنش مثلا بردان جنا و عدت وان فرمان خودیا یاوی بو هوا گلی مروفا اینای خاره داهین کاری پی بکن و هچیش خود بترست و تقوی یاوی بکت و خوش به امریاوی بدت پاش و فرمان توی بجه بینت او ده گنه توی جیبت و خیراوی الاخرت مازن کت و وی بتا بحشته. أسكنوهن من حيث سكنتم من وجدكم ولا تضاروهن لتضيقوا عليهن وإن كن أولات حمل فأنفقوا عليهن حتى يضعن حملهن فإن أرضعن لكم فآتوهن أجورهن وأتمروا بينكم بمعروف وإن تعاسرتم فسترضع له أخرى. هن جنت خو يتبرداي الدم عدت وان الديف شيانت خو الهندك جهت وكي جهت خو آكنجي بكن و چه زیان نگهی نوان دا ادخانی دا السر وان برطانک بکن و اگر او جنت هوا برداین بحمله بن هین الدم عدی خرجی وان بدنه حتی او حمله خو بدانن بجا اگر وان بپاره شیر دا زاروکت خو اجهوا هین پاره وان بدرستی بدنه و هندک اجهوا بلا فرمان بقنجیل اکودو بکن و اگر هین السر هند پیک نهاتن کو دیک شیری بدت زاروکی السر بابه کو جنکه کادی بوی بگیرد دا شیری بدته. لينفق ذو سعة من سعته ومن قدر عليه رزقه فلينفق مما آتاه الله لا يكلف الله نفسا إلا ما آتاها سيجعل الله بعد عسر يسرا. ظلام بلال دیف وی رزق خود دایه خرجی بدت جنا خو یاوی بردایی و بلا مالی بدت زاروک خو اگر بردست وی برفره بد و اوی رزق السرهاتی برطان کرن کمرو فقیره بلا او جیل دیف شیانا خو خرجی بدت دا خازه هنده اج فقیری نا ایتا کرن هندیش زنگینیت ایتا کرن پشتی نخوشی و تنگاویه خود دیکت خوشی و برفرهی. وكأين من قرية عتت عن أمر ربها ورسله فحاسبناها حسابا شديدا وعذبناها عذابا نكرا. و گلک گندا خلکیوان به امریا خوده و پیغمبری وی کربو و زیده بناف کفر و سرداچونه و چوبون به جامع حسیبه که دجوار سراکریارت وان ادگل وان کر و بعذابه که مازنو کرت ما او عذاب دان. فذاقت وبال أمرها وكان عاقبة أمرها خسرا. به جوان تامکر دیماهی خراب یا کفر و سرداچون خو و دوماهی کفروان تیچون و زیانا مزم بو.
أعد الله لهم عذابا شديدا فاتقوا الله يا أولي الألباب الذين آمنوا قد أنزل الله إليكم ذكرا. خود عذابك دجوار بو وان ملتت سرداچوی و به امریاوی و پیغمبری وی کری آماده کربو و جاهین تقوای خود بکن و غضباوی بطرسن گلی خودان عقلا یت باوری خود اینایو دیکفتنا پیغمبری وی کری ابراستی خود بیر اینانک بو هوا گلی خودان باورا اینا خاره بیر هوا پی بیتوا و هوا البارا هوا اجباوری و گهدان آگهدار بکت. رسولا يتلو عليكم آيات الله مبينات ليخرج الذين آمنوا وعملوا الصالحات من الظلمات إلى النور ومن يؤمن بالله ويعمل صالحا يدخله جنات تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا قد أحسن الله له رزقا. واف بیر اینانا او پیغمبره یوان آیت خود بو هوا بخوینت یت حقی آشکرات کن دا اوان یت باوری بخود و پیغمبری وی اینای و کارب امر و فرمانا وی کری اجطاریت کفر در بختر روناهیا باوریه و هچی باوری بخود بینت و کارک چاکی بکت او دوی کتت وان بحشتا دا یت ریبارت بندار و بارت وان دا دچن هر و هر دیتی دا مینن ابراستی خود رزقه باشد بحشت دا یدای مروف چاک. الله الذي خلق 7 سماوات ومن الأرض مثلهن يتنزل الأمر بينهن لتعلموا أن الله على كل شيء قدير وأن الله قد أحاط بكل شيء علما. خود بتنه ی 7 عسمان آفراندین و جعردیجی 7 آفراندین و فرمان پوی اینا یا خاره یاوی بو پیغمبرت خو هنارتی و پوی یا او ادناف برا عسمان و عردی دا خلکی پپرود بد داهین گلی مروفا بزانن که خود لسر هر تشتکی خودان شیانه چه تشت البروی آسنا بد و که خود ابزانینه دور الهر تشتکی گرتیه و جاتشتک اجبن زانین و شیاناوی در ناکفت.